ادریس خان، کیا حال ہے؟ ٹھیک ہی، خیر صلاح، خیر ہے۔ الحمدللہ، اللہ دا کرم ہے۔ میری دکان دی ویڈیو بݨاوݨ آئی۔ ٹھیک ہے۔ اسپیشل۔ شکریہ سر۔ اے جیڑھا سیٹ اپ ہے خوبصورت، میرے خیال دے وچ اے ایہو جیہا سیٹ اپ کتھائیں کتھائیں ݙیکھݨ کوں ملدا ہے۔ مکمل اساں ایویں ویڈیو بݨیندوں، پچھے تاں ڳل۔ جی سر۔ السلام علیکم۔ ادا اپݨا تعارف کراؤ چا، میرے کیتے نہ، جیڑھے لوگ ݙیہدے پن ٻاہر دے انہیں کیتے۔ سر، محمد یعقوب گبول، پل 13 بازار۔ زور دا ذرا۔ سر، محمد یعقوب، پل 13 بھائی جان۔ اچھا۔ ٹھیک ہو، خیریت ہے پھر؟ کیا مصروفیات ہوندی ہے؟ مصروفیات یا جاگی گیری بھیا اپݨی۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ جی، جی۔ ابا تعارف کرا۔ السلام علیکم، محمد ارشد، پل 13 بازار۔ دوستو، اے ارشد خان میرا شاگرد ہے، میرے کنے پڑھدا رہ ڳئے۔ یعقوب خان ساݙا بھرا ہے، وسیب دے بندن لڳن، گپ شپ لیندے پیاسے انہیں نال۔ تے اساں جیڑھا نا ادریس دی دکان the special video بݨایا ہوں۔ اے ݙیکھ گھنو سوہݨا سیٹ اپ، ماشاءاللہ بڑا ہی سوہݨا۔ اے ݙیکھ۔ بعد اے پوری دکان ہے نا جیڑھی، اے بوتلیں نال فل ہی ہے۔ میرے خیال دے وچ سارے برانڈ اتھاں ہن پئے۔ بڑی سوہݨی سیٹنگ ہے۔ اچھا، ٹی وی وغیرہ وی ہے، موبائل چارجنگ دی سہولت وی ہے۔ کیا بات ہے۔ ود فیملی اگر کوئی، مطلب ہے کہ اپݨا علاقے دے جیویں لوگ سفر دے کرن ویندے پون، اگر اتھاں سٹاپ کرن، جوس پیوݨ چاہن، بوتل پیوݨ چاہن، لوگ میں ݙیکھداں کہ ٻاہر ملے ٻیٹھے ہوندن، صاف ستھرا ماحول ہے، پردہ ہے، سارا کجھ، اتھاں آ کے جوس پلوایا کرو، بوتل پانی۔ کیا بات ہے، اے برانڈ سارے ہن پیا ہے۔ ملک، پیپسی۔ کیا بات ہے، کیا بات ہے۔ کھلے پئے نے۔ ادا دکان تیری سوہݨی ہے، بڑا سوہݨا سیٹ اپ ہے۔ بڑا الحمدللہ خوش آمد نہیں، بڑی صفائی، بڑا یونیک سیٹ اپ ہے۔ مہربانی سر، اللہ۔ جی دوستو، پل 13 دے اتے ادریس خان دا جیڑھا ہے تساں اے جوس کارنر یا جوس دی جیڑھی دکان ہے او ݙٹھی ہے تے بڑی شاندار صاف ستھری، سارے پل 13 دے اتے الحمدللہ بڑی صاف ستھری دکان ہے جتھاں خالص پیور ہر قسم دا جوس ملدے، گاجر دا جوس دا، موسم دے مطابق بوتل وغیرہ جیویں ہوندی ہے۔ ادا تیرا سیٹ اپ بڑا سوہݨا ہے۔ باقی علاقے دے جیڑھے دوست ݙیہدے جو صاف ستھرا ماحول ہے، اتھاں باادب طریقے نال آ کے ٻہو، بڑے احترام دے نال ٻلہیندے، خدمت کریندے جوان۔ تے میں ریکمینڈ کرساں کہ جوس آ کے تھئی پیتا کرو، بوتل آ کے تھئی پیتی کرو، صاف ستھرا ماحول ہے۔ مطلب اے کہ پیسے سارے گھنسن، ادریس ہی گھنسی۔ تے جیڑھے ہن او وی تہاݙے کنے گھنسن۔ لیکن ایک ماحول اچھا ہے، صاف ستھرا ماحول ہے، بڑا ڈیسنٹ ماحول ہے۔ اے ادریس خان ساݙی پل دی ڄاݨی پہچاݨی ہستی، ماشاءاللہ بڑا خوش اخلاق اور باادب نوجوان، علاقے دے سارے دوست ڄاݨدن۔ ادریس خان، اوکے ہو ڳیا دا؟ اوکے سر، کمال مہربانی، شکریہ۔ سلامت رہو، بڑا سوہݨا سیٹ اپ ہے یار۔ اے دکان اپݨی ہے ادریس؟ جی ہاں، دکان الحمدللہ اپݨی ہے سر۔ کیا بات ہے، کیا بات ہے۔ دکان اپݨی ہے، کہیں ادریس۔ پیوݨ چاہے، ادریس۔ گلاس لازمی پلا سڳدے ہیں۔ اچھا، گاڑی کیتی ودی، گاڑی دکان چوں کیتی؟ جی، الحمدللہ اپݨی گاڑی۔ دکان چوں کما کے کیتی؟ جی، ہاں، دکان۔ کیا بات ہے، ادریس خان گاڑی کیتی ودی، دکان چوں کما کے کیتی۔ کیڑھی ماڈل کیڑھا ہے؟ 14 ماڈل۔ اے کیڑھی؟ G L. G L I. میرا بھی شکریہ ادا کرنا، میرا ویڈیو بݨائی ہے۔ اب جیڑھا دوست آوے سی، ان دی خدمت کرے سی۔ ضرور، ضرور، انشاءاللہ۔ ہر قسم دا جوس ملے سی۔ اور صاف ستھرائی نال، عزت نال، فیملی نال بݨدی ہے، سارا کجھ۔